اݨ پڑھ ہائی تاں وی قسم خدا دی، مینوں سارے سبق سکھا ڳئی۔ بھانویں اݨ پڑھ ہائی تاں وی قسم خدا دی، مینوں سارے سبق سکھا ڳئی۔ کنجے چلݨا ہے نال زمانے دے، ڳلھاں انڳلیاں بھن سمجھا ڳئی۔ تتی وا دا جھولا لڳݨ ناہی ݙیندی۔ جیڑھے ݙینہہ دی چھوڑ کے ماء ڳئی، اسے ݙینہہ توں زندگی گلشن دی صدمات دی زد وچ آ ڳئی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اسے ضمن دے وچ ہک لکھا ہے، سوچݨ دے اتے پابندی کیوں نہیں، ہر بندہ اپݨے طور تے سوچ سڳدا ہے کہ او گلشن ویلے چنڳے ہن، ناہی کوئی مجبوری یاد آ ڳئی۔ پورے شہر دی سانجھی ویڑھے وچ ہائی ہک تندوری یاد آ ڳئی۔ ٻن بھیڄݨے ٹکڑے سیویاں تے، او لال کندوری یاد آ ڳئی۔ اڄ صفر دی آخری ٻدھ جو ہائی، تیݙے ہتھاں دی چوری یاد آ ڳئی۔ اڄ صفر دی آخری ٻدھ جو ہائی، تیݙے ہتھاں دی چوری یاد آ ڳئی۔ کئی پیر فقیر تے منتاں دھاڳے لا اپݨے سارے ٹل آیاں۔ اے میݙا نئیں ہݨ اس دا اے، رکھ نال دعا دے دل آیاں۔ عصمت صاحب، بھئی تھیسی اڄ مقبول میں رڄ کے ملساں۔ اسے ڳل تے اڄ تائیں ول آیاں، تیݙی کھوج اچ گلشن قسم خدا دی، کئی وار خدا نوں مل آیاں۔ اور ٻیا جرم تاں گلشن کوئی نہ سے کیتا، پیار دا یار سفر تاں ہائی۔ محبوب تاں تیں وی رکھیا ہے، میݙے کولوں یار عذر تاں ہائی۔ تے تیں کیوں نئیں بھیڄے کول تیݙے، بابیلاں دا لشکر تاں ہائی۔ لوکاں رڄ رڄ تروڑے دل میݙا، ٻیا کجھ نئیں تیݙا گھر تاں ہائی۔ لوکاں رڄ رڄ تروڑے دل میݙا۔ اور تساں سݨو ودے ہا، پر غیر دی سازش انج دل تے لکھݨی نہ نے۔ مینوں چھوڑ کے اس پاسے سانگیاں دی ڳل پکی پکی متھݨی نہ نے۔ بھئی چلو ہک واری میں کولوں پچھ تاں گھندے، کوڑی سݨ کے دھکݨی نہ نے۔ مینوں چاڑھ کے گلشن پونبلی تے تلوں پوڑی چھکݨی نہ نے۔ بہت مہربانی جی۔ جیویں توں بندہ سوہݨا ایں اسے آر جے گلشن، کدی توں لجپال وی ہوندا۔ جیویں توں بندہ سوہݨا ایں اسے آر جے گلشن، کدی توں لجپال وی ہوندا۔ پئے گجن آ بدل مصیبتاں دے، کݙاں غم دا کوٹھا چوندا۔ تے ایہا آسرے ہوندن لڳدیاں دے، کوئی کہندے ݙکھ نئیں ڈھوندا۔ اساں تیتھوں بندے مرواوݨے کوئی نہ، چھڑا پڑ وچ نال کھلوندا۔ بہت مہربانی۔ ربو آئے نی گلشن چپ کر کے ساہ ونڄ، سنگتاں دے غلط ولاکے۔ نہ اپݨا آپ سنبھال سڳا، ایئیں ماریا ہے سڄݨ بھوا کے۔ تے تیری منت ناہی کیتی دل کملا، دل کملا 100 واری پیرے ڈھا کے۔ توں اڄݨ وی انہاں دے کلمے پڑھدا ہیں، جنہاں ماریا ای ڈھاک توں چا کے۔ اور اس توں بعد اجازت کہ جاں فجری ویلے کوٹھے تے آ ٻولے کاں، میں تاں لکھداں۔ کیندی یاد دے وچ کہیں کملے دی ہووے سر تے ٻانہہ، میں تاں لکھداں۔ استاد خلیل صاحب، کہ جاں ویکھاں جھارے پکھواں دے، تھیندا ہے درد بلا، میں تاں لکھداں۔ ایئیں گلشن ݙوہڑے نہ لکھدا، جݙاں پھٹدا ہے ہاں۔